ڳئے۔ چیک تے او نیند تے کھڑا ہی پراں۔ چیک کریندا پیا، ڈائریکٹ لائیو چلدی ہے، نہیں چلدی۔ ہاں، کار ہے، شمسی کوں آکھ ظاہر تھی وی اللہ ہے۔ خاطر ہے چھت رواں۔ کیا حال ہے تمام ویور؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ اللہ مولا تہاکوں آباد رکھے اور شاد رکھے۔ تمام ویوراں کا شکریہ۔ ثاقب بلوچ یوٹیوب چینل پردیسی بلوچ، تمام ویور ویڈیو کو سپورٹ کرو انشاءاللہ۔ ہم نے آج چیک کیا ہے کہ لائیو آنا اچھا ہوگا، تو انشاءاللہ ہم ضرور لائیو آئیں گے آج کے بعد۔ تمام ویور، جتنے ویور بھی ہیں، ہم مجھے سپورٹ کریں، ویڈیو کو سپورٹ کریں۔ ݙیہدے پئن ویور، اساں ڳئے ودے ہیں کجھ سنگتیاں کولوں، او اجڑ چریندے پن، تاں اساں ایں واسطے تہاکوں لائیو وچ اجڑ ݙکھیسوں۔ لائیو انجوائے کرنے کا شکریہ تمام ویور جو ݙیہدے پئے ہوسو۔ السلام علیکم۔